سلام كما يتوعلوا كبرات تخطتلت فنوي ار تي في نلو مع 14 حسب فرق معلتم فرقان زيد تدالو زينا ومستنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بقبر زعدم ايرن قبر سلاسل فلما كاندر استزينا منستر حرشان زوا ماكلن اب هاغراو فيستيفال نتفتاتهم زين صبارق مريت اقريبهم አለው መንግስቲ በብግዚኡ ዘእትዎ ዘመናዊ ማሽነሪ ሕርሻ ኣብ ኣሳልጦን ኣድማዕነትን ዓብ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ተገሊጹ ቤት ጽሕፈት ሓማድ ዞባ ሳወን ላዕለዎት ትካላት ትምህርትን ስልጠና ምሕደራን መርሕነትን ወዲቡ معزاز زمدنا سعوديان إيرانن أمريكا زباوت ستوا قد سنة تراي تصوت كم زلو تقليتو روسيا نقداوي ما أكل كتمام مسكو على ما نزجبر متقعدت سوا البونفرتي كرين كم زبر عنا تفليتا أبها جراو مرئيتات صور كل التشحن عسران سلسلة روسيا بكينات يوكرين زمار خطوا أصوارهم وتهدروا نواتن نمرئيت أقربا زرزرات زينام منستر حرشا بأكلاتو كم أون مس منستر هابت بحري بمتحبار زتكبرو مدبات زنصبارو مرئيت أبها جراو فيستيفال أقربوا لهم أبقشت زوا مأكلون نبهلن وقعن زانتا سمرة 4 سمرة حرشاون نتفتات جغرافياوية كمامتا كتما سمران كالإنزت قالل تحستو قريبوا لهم وكلتي إرينا دانيال ولدون نزريت بينن زدلو وتحستو بملكعت أبصاب تواهيد له بيتروس منكس كأربويو منستر حرشا قياسو مسرع بزبل تيما ابزكايت زلو هاغراو فيستيفال ايرترا 2023 ننتفتاتو زنصبارق مريت اقريبو كاب اواهت نايت مريت اتو عند مسقل برهه كلن اكلات نايت منستري ساتفا مهلاون تقيسو مرعيان نتفتات حمد البو حرشا صعات البو مچنغو ماي كاب مقر دنش زدالو عينتات مغمي كومون مس منستر هابت بحري بمتحبار استدالو فساسن درقن بحرياو دخعي قريبو كمزل حبيرون نايزي قرب عامات كلتا 3 عامات قالت زعب رغبتات ناي منستر حرشا زخونه اگداسي مس حزب خلاله زلو نطفتات زحازه يمثل منستر حرشا ناي هاجرنا مالتيو نا مولو نا بحرياو زخونه حرشا او امسغار زركب زلو كم وصيتو خا ناي زعامات زي نا بحرياوي زما حالا زساغغرلو بحرياو كنبل كلنا حجي اتي ما خعبت اوتو نتقملو نحرشا خنفري مولو بحرياو زخونه ነገር بعلنا بنسرحو حواز زبل باورغانيك مالتي خنطقم يزبل تامر كم وصيتو خا ابز حلف عام جميرو 2021 جميرو وصيتاو زخونه رغبታት ተረኺቦ ኣብ ባይታውን ተፈቲኑ ጽቡቕ ውጽኢት ረኺቦ ከም ኣብዝውን ከም ውጽኢት ከም ወካ ውጽኢት ምህርቲ ናይቲ ሚኒስትር ኮይኑ ቀሪብሎ እዚ ሂጂ ኣብዚ ብዕሙቕ ዘለ ታያለና بمتحبار ناي منستر حرشان منستري هابت بحرن زوص بحرياو فساسي دخعلنا اب تحت صلال منستر حرشا زنطف محبر حرشاو نግድ ደቂ አንስቲ ኤርትራ ዘዳሎ ካብ ዝተፈላልየ ፍረታትን ኣሕምልትን ብዝተፈላልየ መልክዕ ዝተዳሎ ዓይነታት ምግብውን ኣካል ናይቲን ብሚኒስትር ሕርሻ ቀሪብ ዘሎ ምርኢት እዩ ነጋድያን ሃገራዊ ፌስቲቫል ኣብ ዝሃቦ ሪኢቶም እቲ ምርኢት ብኣካላት ሚኒስትር ሕርሻ ዝካየድ ንጥፈታት ብቐረባ ክፈልጡ ከም ዝሓገዞም ብምሕባር ንምቁር ድንሽ ዝምልከት ትሕዝቶ ሰሓቢ ኮይኑ ከም ዝረኸብዎ ገሊፆም ኣብዚያ ናይ ሕርሻ ዝረኣኽዎ ናይ ብሓቂ ኣብዚ ሃገር እዚ ኣብዚ ሃገርና ከምዚ ዓይነት ፍርያት ክትረአ ከለኻስ ብጣዕሚ ደስ ዝብለካ ከምዚ ምሻሎ ተመሲጣ ማን ክሪኦ ፀኒሐ ናይ ብሓቂ ኣብዚ ሃገር ሲ ማዕረኽ እንደ በላሕቲ ሰባት ከም ዘለዉ ክሪኦ ፀኒሐ እዚ ናይ ምርባሕ ናይ ማንቲለን حسمان أبراري دو مالتيو تحنت خأنا خمسة ناي أتاقلتي بعلن أمامات جبرة كلا خأني درهت رئي ما شاء الله تبا بتعمل تبا كله مهاري أورا نزمري ما ده يفلتو بتعمل مهار زخنة تأشمية فلايت هنا حدث بزمكور درنيش دسرح دلو رينا كله رينا بتبق أزي كمزيلن كله أب كشت زوا معكل نبهلن وقعن زانتا سمرة 4 سمرة حرشاو نتفتات جغرافياوي أقمامتا كتما سمرة كومون كال استفلالي سرحات زنصبارق تحستو نمريت قريب الله أبال الكوميتي اكزيبيشن أتو سبهاتو رأيا اتي قريب زولو مريت أب مداي حرشاو نتفتات مالت نقراب معقاب ماين حمدن
ኣብ ዘራእቲ ዝካየድ ምርምራዊ ስራሓትን ውፅኢቱን መፍረ ንህቢ ሓመድ ኣልቦ ሳዕርን ካልእን ዘጠቐልል ኮይኑ ብደረቕን ተንቀሳቓሲ ስእልን ዝተቐርጸ ምዃኑ ሓቢሩ ምዕቃብ ማይን ሓመድን ከምኡውን ኣብ ዘራእቲ ኣብ ጥረታት ዘካየዶ ምርምራዊ ስራሓትን ውፅኢቱን ዝምልከት ከምኡውን ኣብ ድንሽ ኣብ ምቁር ድንሽ ከምኡውን ኣብ መፍረ ንህቢ ኣብ ዘመናዊ ጋብላ ብሕጂ ዝተኣታቶ ዘሎ ንስውን ከም ሓደ ስራሕ ኮይኑ መፂሎ ስለዚ መዓር ንምዕባይ ዝገብሮ ዘሎ ኣብ ዞባ ማእከል ንስውን ሓደ ስራሕ ኮይኑ መፂሎ ካልኡውን ኣብ ፍረታት ናይ ከበሳ ዝካየድ ዘሎ ምርምርን ውፅኢቱን ንስውን ሓደ ስራሕ ሒዙ መፂሎ ከምኡውን ኣብ ሓመድ ኣልቦ ሳዕሪ ቀለብ እንስሳ ንስውን ዓብ ስራሕ ተሰሪሕሎ ስለዚ ትሕርሻዊ ንጥፈታትና ነዚ ይመስል ሒዙ መፂና ኣለና ካልእ ኣብ ከተማ ኣስመራ ብኸመይ ኣገባቢው ማይ ዝዕደል ፅሩይ ማይ ዝዝርጋሕ ንምፅራዩ እንታይ መስርሒ ዝሓልፍ ንስውን ከም ሓደ ስራሕ ኣብ ዝተቐሚጡሎ ኣብ ምምሕዳር ዞባ ማእከል ሓላፊ ኣሃዱ ጂኦግራፊያዊ ስርዓት ሓበሬታ ኣቶ ቅዱስ ዘካርያስ ብወገኑ ብተንቀሳቓሲ ምስሊ ዝተዳለወ ናይ ኣስመራ ርእሰ ውጥን ኣብ ኣባይቲ ወነንቲ ኣባይትን ካልእ ምስ ዝኸይድን ዘተኮረ ምዃኑ ብሪሁ ማስተር ፕላን ናይ ኣስመራ ከም ዝመስል ሕጂ ሓደ ኢንጂነር ቅድሚ ገዛ ምስርሑ ፕላን ይደዳሉ ድሕሪ እቲ ፕላን እንታይ መፅእ ድሕሪ እቲ ፕላን ከዓ እቲ ገዛውቲ መፅእ ማለት እዩ እዚ ከዓ እቲ ገዛውቲ ናይ ኣስመራ እዩ እዚኣ ንፅርቲ ክትኮነላ ትሪኣ ኣለኻ ስታዲየም ኣስመራ እያ ሕጂ ሳልሳይ ከዓ ድሕሪ ገዛ ተሰሪሑ ከ እንታይ ከልየና እዩ ዋና ገዛ ከዓ ከልየና እዩ እዚኦም ከዓ እቶም ዋናታት ናይቶም ገዛ እዮም እዚ ከዓ ዳታቤዝ ናይ ዞባ ማእከል እዩ ሕጂ ንሕና ነዞም ሰለስቲኦም ኣዋሃይድና ምክንያቱ ከም ስራሕና ጨንፈር ጂኦግራፊያዊ ስርዓት ሓበሬታ ኢና ንበሃል ስርዓት ናብ ሓበሬታ ቀይርና ኣለና ሕጂ ሓንቲ ገዛ ምጡ ቆላ ትሪኣ ኣለኻ እዛ ገዛ እዚኣና መና ትብለንላ ዳንባያ ክፍሉ ግደያ ትብለንላ ትሪኣ ኣለኺ ዳንባያ ክፍሉ ግደያ ትብለንላ ሕጂ ናብዚ ከዓ ንኸይድ ሙሉእ ሓበሬታ ናይቲ ገዛ ኣብኡ ተምፃለያ ኣላ ኣብዚ ከዓ ብዳ ሰገን ከዓ እንድሕር ከይድና ፍሉይ ክኾነልና ከም ተወሳኺ ማለት እዩ እዚኣ ከዓ ራእያ ሕጂ እዚኣ ገዛ ከዓ ራእያ እዚኣ ትሪኣ ኣለኺ እዚኣ ከዓ መና ትብል ኣላ ነብሲ የርምስግና ደርማስካ ኣብዚኣ ይገዙ ትብለንላ ብሙሉእ ሓበሬታ ኣብቲ ገዛውቲ ደሎኻ ብሙሉእ ተምፆላ እንታይ ዓይነት እቲ ገዛ ሰርቪስ ድዩ ቪላ ድዩ ቁፅሪ ገዛ ተወሳኺ ሚልዮንስ ዝኸውን ሓበሬታ እንድሕር ኣምፂኻ ሂብካያ ተምፀልካያ ማለት እዩ ሓደ ማሓዳሪ ኣብ እታ ዞብኡ ኮይኑ ኣብታ ኦፊስ ኮይኑ ብሙሉእ እታ ገዛውቲ ቋፀራሲ ቀሊል ይኾነሉ ማለት እዩ ሓፀርቲ መንገዲ ብዘካዚ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ለበዳ ኮሮና ቫይረስ ንምክልኻል ዝተኻየደ ኩሉ መድያዊ ጻዕሪ ዝገልጽ ትሕዝቶ ኣቕሪቡሎ ነጋድያን ኣብ ዝሃቦ ርእቶ ካብቲ ቀሪቡ ዘሎ ብዙሕ ትምህርቲ ቀስሙ ከም ዝኽኣሉ ብምጥቃስ ኣብ መጻኢ ኣብ ታሪኽን ስነ ፍልጠትን ዝተመርኮሰ ትሕዝቶ ክድፋኣሉ ተላብዮም ናጽነት ኮይኖ ከይለወጡ ጣዕሞ ሎብ በደሚኾ ካብ መንፈስ ፌስቲቫል ከይወፃና ብዞባ ደቡብ ኣብ ሃገራዊ ፌስቲቫል ዝቐረበ ትሕዝቶ ብነጋድያን ተሞጊሱ ወኪል ኤሪና ዘርኣይ ብርሃንን ዘዳለው ፀብጻብ ሻም ተወልደ ኣብ ሃገራዊ ፌስቲቫል ብዞባ ደቡብ ቀሪቡ ዘሎ ንብዙሕነት ባህልን ያታን ከምኡን ኣብቲ ዞባ ንዝካየድ ንጥፈታት ሕርሻዊ ልምዓት ዘንጸባርቕ ትሕዝቶ ካብ ውሽጢ ሃገርን ወፃእን ብዝመፁ ነጋድያን ኣድናቖት ረኺቡ እቶም ካብ ዝተፈላለየ ከባቢታትን ሃገራትን ዝመፁ ነጋድያን ኤሪና ብዝሃቦ ሓበሬታ ፌስቲቫል ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ን3 ዓመት ተቋሪጹ ብምጽንሑ ጽምኣትን ሃረርታን ከም ዝነበሮም ብምጥቃስ ብቐንዱ ንመኸተ ህዝቢ ሰሆ ኣንጻር ወራራት መሳፍንቲ ትግራይ ንባህላዊ መስፈራት ኣብ ሓሸራት ብፍላይ ድማ ኣብ ጣንጡ ዝካየድ ምርምር ከምኡን ሕርሻ ዓሳታት ኣብ ጥዑም ማይን ካልእን ዝሓቆፈ ምርኢት ብኣቀራርብኡን ዝወሃብ መግለፂታትን ከም ዝዓገቡ ኣብሪሆም ንሳቶም ኣስዒቦም ንያታዊ መነባብሮን ወግዕታትን ብሄራት ትግርኛን ሳሆን ሓቂፉ ኣብ ዝርከብ ህድሞታት ዝተዓዘቦ ካብ ካይላ ዕንፀይትን ቆርበትን ዝተሰርሐ ያታዊ መሳርሒታት ስልማት ኣልባሳትን ወግዕታትን እቲ ካልእ ዝመሰጦም ምዃኑ ብምግላጽ ንኡስ ምስሊ ኤርትራ ኣብ ቀጽሪ ኤክስፖ ከም ዝረኸብዎ ገሊጾም ወደብትን ኣካየድትን ኣዳራሽ ምርኢትን ቁሸት ያታዊ መነባብሮን ብወገኖም እቲ ቀሪቡ ዘሎ ንውክልና ዝኣክል ኣብ መኸተ ባህልን ያታን ከምኡን ምርምራዊ ስራሓትን ሕርሻዊ ልምዓትን ዘተኮረ ምዃኑ ብምጥቃስ መብዛሕትኦም ነጋድያን ነቲ ቀሪቡ ዘሎ ብዕምቀት ክርድእዎን ከስተማቕርዎን ምርኣይ ዕግበት ዝፈጥር ምዃኑ ኣረዲኦም ኩሉ ትሕዝቶና ከዓ ንናውቲ ሕርሻ ዘንጸባርቕ ንናውቲ ኣመጋግቦም እንታይ ይመስል ነዚ ዘንጸባርቕ ትሕዝቶ ሒዝና ንፅና ኣለና ሓፈሻዊ ካብ ዝገበላ ጀሚርካ እንታይ ከም ዝመስል ልክዕ ከም ዝትዕዘብዎ ዘለኹም
بتي أجزاء يكون بتي قرصي نايزي هدمونا مشتوتو مسبر كارما أو جلس لو زعبا وقعي حصونت انتاي كم زمسل جلسو ناتهم كل توزنو متصاوتات كم جبتا كم شدت كمون استفلا على صوتات كم حق دقرقاب كله نزي النقادان حبسي زبلنا حزنا بتصير لنا مالت قدم بهرساهو ولا مساتات زغبرو زنبر قالسي نتو مساتات خا خمي غيروم يسعروم نيروم ወይ خا خمي غيروم ابو صرم يؤتوم كم زنبر زغلت مصاوديا ناي نبرح زنا مصينا لنا نزي خا داريا كل حزبي يعزبو الله يغرم እንደ አይነት ብልሃትን እንደ አይነት ክህደትን ከም ዝነበረ ይገልጹልና አለው እሱን ምሪት አምጪና ለና ካለውን አንበጣ ጉድጓድ ናይ አንበጣ ማለት ነው አዋይኒ ቦዶ ኢና ንብላ ጉድጓድ ናይ አንበጣ ህዝና መጽና ለና ዘዋሩ ብዘይካዚ ንመንስያትን ዓበይትን ዝሓቆፈ ጉጅለያታው ትልሂትን ሙዚቃን ኣብ ኣፋውያታ ብሄራት ትግርኛን ሳሆን ዝነጥፉ ክኢላታት ከምኡን እንስሳታት ዘገዳም ዘጠቃልል ትሕዝቶ ሒዙ ቀሪቡሎም መንግስቲ በብግዚኡ ዘእትዎ ዘሎ ዘመናዊ ማሽነሪ ሕርሻ ኣብ ኣሳልጦን ኣድማዕነትን ዓቢ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ተገሊጹ ሕጂ እውን ወኪል ኤርና ዘርኣይ ብርሃነ ዘደለው ጸብጸባ ኣሎ ኣርሴ ማስመሮም ክሰርበያ ዘእትዎ ዘመናዊ ማሽነሪ ሕርሻ ኣብ ኣሳልጦን ኣድማዕነትን ስራሕ ዓቢ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ዋና ኣካይድ ስራሕ ኮርፖሬሽን ጥሪትን ዘራእትን ሜጀር ክብረኣብ ኣብርሃም ገሊጹ ኔሪና ኣብ ዝሃበ ሓበሬታ ሜጀር ክብረኣብ መንግስቲ ንልምዓት ብዘለዎ ቀዳምነት ኣብ ምድማድን ምድላልን መሬት ዝነጥፋ ዓበይቲ ዶዘራት ኣብ ማሕረስ ዝነጥፋ ዓበይትን ንኣሽቱን ትራክተራት ኣብ ምእካብ ምህርቲ ዝነጥፋ ኮምባይነራት ከምኡውን መስናዊ ሕርሻ ንምስፋሕ ዘገልግል መሳርሒታት ክቐርብ ምጽንሑ ብምጥቃስ ሳላቲ ተዓጢቑ ዘሎ መሳርሒታት ዝውጠን ሕርሻዊ ስራሕ ብብቕዓት ይዕመም ከም ዘሎ ኣብርሆም ተዓጢቑ ዘሎ ማሽነሪ ማዕረቲ ብመንግስቲ ኣብ ዝትግበር ፕሮጀክትታት ዝህቦ ኣገልግሎት ንህዝቢ እውን ብስማዊ ክፍሊት ንሰዓት ብ150 ናቕፋ ኣገልግሎት ከም ዝህብ ብተወሳኺ ኣረድዮም ብዘይካዚ ኣብ ሓልሓለ ዝካየድ ዘሎ ምርባሕ ዘመናውያን ናይ ጸባ ከብቲ ንምምዕባል ብዝወፀ መደብ መሰረት ኣስታት 1000 ናይ ጸባ ከብቲ ክሕዝ ዝኽእል ዘመናዊ ደንበ ኣብ ደረጃ ምዝዛም ክበጽሕ እንከሎ ንመመስርሒ ጸባን መግቢ እንስሳን ዘገልግል ክልተ ዓበይቲ ህንጻታት ይስራሕ ከም ዘሎ ሜጀር ክብረኣብ ኣፍሊጦም ኣብ ስራሕ ዝርከብ ማሽነሪ ሕርሻ ኣድማዕ ስራሕ እኳ ይዓምም እንተሎ ምስ ጠለብ ህዝብን ዝጽበየና ዕማማትን ግና እኹል ከም ዘይኮነ ሓረስቶትን ሜጀር ክብረኣብን ይገልጹ ቤት ጽሕፈት ሃማደ ዘዋሳውን ላዕለዎት ትካላት ትምህርትን ኣብ ዝተፈላለዩ ሚኒስትሪታት ንዝሰርሓ 46 ደቂ ኣንስትዮ ኣብ ምሕደራን መሪሕነትን ዘተኮረ ናይ ሓደ ሰሙን ስልጠና ኣብ ኣስመራ ወዲቦም እቲ ስልጠና ብመውሃድ ማእከላይ ቤት ጽሕፈት ሃማደን ወለንታው ተበግሶ ነባሪ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዶክተር ሃይለ ንጉሰን ንሳልሳይ ግዜ ዝተኻየደ እዩ ትማል 17 ሓሰ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምስዛም ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ሃማደ ሓላፊት ክፍሊ መጽናዕትን ሓበሬታን ወይዘሮ ፋጥማ ዓብድራህማን ዕላማት ስልጠና ብሉጻት መራሕቲ ስራሕ ንምምልማል ከም ዝኾነ ሓቢራ እነት ስልጠና ዛሃበ ዶክተር ሃይለ ንጉሰ ድማ ናይ ዕረፍቲ ግዚኡ ኣብ ከም ዝበለ ክቡር ዕላማ ምሕላፉ ሕልናዊ ዕግበት ከም ዝፈጥረሉ ብምጥቃስ ብሰልጠንቲ ዝረኸቦ ግብረ መልሲ ኣብ ቀጻሊ ስርሑ ሓጋዚ ከም ዝኾነ ኣረዲኡ ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ሃማደ ሓላፊት ክፍሊ ማሕበረ ቁጠባዊ ኣገልግሎት ወይዘሮ ሰናይት መሓሪ ሰልጠንቲ ቀሲመንኦ ዘለዋ ትምህርቲ ኣብ ስነ ፍልጠት ምርኩስ ዝገበረ ምዃኑ ተገንዚበን ኣብ ባይታ ኣብ ምትርጓሙ ሓያላን ዕቱባትን ክኾና ኣዘኻኺራ ወከልቲ ተበረቕቲ ከዓ ቀሲመንኦ ዘለዋ ስልጠና ንቐጻሊ ምዕባለአንን ኣብ ዝሰርሓሉ ቦታ ከም ዝሕግዘን ብምግላጽ ከምዚ ዓይነት ስልጠና ብዝሰፍሐ ቅጽል ተላብያ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ንውህደት ተገልገልትን ኣገልገልትን ዝሐይል ሰሚናር ብ15 ሓሰ ተኻይዱ እዚ ካብ ኩለን ትካላት መንግስቲ ግንባርን ማሕበራትን ዝተዋጽኡ ሰራሕተኛታት ዝተዋህበ ሰሚናር ኣብ ጽፈትን ስሉጥነትን ኣሰራርሓ ናወሃህባ ኣገልግሎትን ትርጉምን ኣገዳስነትን ህዝባዊ ኣገልግሎት ዝምድና ተገልገልትን ትካላት ህዝባዊ ኣገልግሎትን ብቕዓት ኣገልግሎትን ዕግበት ተገልገልትን ከምኡውን ተገልገልቲ ንምዕጓብ ሰራሕተኛታት ክኽተልዎ ዘለዎም መምርሒታት ዘተኮረ እዩ ኣብ መምሕዳር ዘባድቡ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ቃል ኣብ ተስፋ ስላሴ ኣብ ዝሃቦ መግለጺ
مهنات بوقع حزباو أغلغلوت ناي قدامنت مخانو تقيسو حادة تكال شوتون علامون كوقع انت الأخوخ فتسمن انت خوينو حيالان بلوتاتن أغلغالي كهلو سلازلوو سرحتنجاتات عتوات كخونو تمحسينو صحافي تهدف زوادو بويزرو عامة نقصة بقداء سرحتنجاتات وابتا أغلغلوت نهزبي بفحشو أقابلان ديسيبلينن بقع أغلغلوت كهبو قبو مخانو بمقلات نزع لامازين مسمار وهدت كم زد الأغنزيبان أما حدارين أس زواء عد قيح أتو حابتاي تسفاز قدما كاب محدار كبابي كساب زل على محاور محدارا سلوت انصفو فناسر الحاكهلو ناي كل تعري كم زحتت أبريهم بخالو وجن حلف هامات أبن أس زواء عد قيح أتو إبراهيم بارولا نتساتفتي وفرة مهارون لمعات أبزها بأستمهرو بقع فلتات المويان زعات غمن إساين مهنات زقبر زولو وفري وتسيت نخركبو تمهارو نسترح ولو معدلات بقبو كتكاملون بديسيبلين كمالالسون التحساسيبهم حلفي بيت صحفة تمرتي ممهر بين تسفاي بوغانو وفري كرمتاوي ماتوت نطفن حيالن تساتفو كم زي تزازم بمحبار نزتر أي وحدة موقيسوم كبرات تعزبتي دحر حد صار مسقاقريت هاقراو زينات هاسك السعبيو نسانا تنحوم أبزينات وطعي زمدنا سعوديان إيرانن نمعزاز زوسد زلو سقمتاتن أمزجيبو زلو قسقاسن أمرقات زواوت ستاو أقداس ترايت أوت كم زلو منستر قدات وطعي السعودية لول فيصل بن فرحان قليتهم اطلع على واي السعودية والدبلوماسية نزل مجلس ذهبه تمال 10 شعاتنا حسا أبرياد عدة مزدفة سماء إيران أو مزنو حسن أمير عبد الهيان دحر زكايدو ركب أبزتا قبر حبرا وقازيت أو مجلس يوم منستر قدات وطعي إيران بوغانو زكايدو ركب إيتاوي كم زنبرة تقيسو هاجرون نترى السعودية عبت زوال على قمة كم تهبو بمحبار كلتين هاجرات نزلوا زواو تأجمات بحبار نمفتح بزعبا زلوا تقولتات أرديوم منستر عبد الله يان وسيخو زمدناتات كلتين هاجرات نابكون عمن قدي مرش كم زلوا بمنتصار بزبلة أن مدل دالو بوجن هاجرو زلوا دلونات أرجعيتهم بريزيدنت إبراهيم رئيسي أب سعودية وقعوا عدة كفتن بزعبا زلوا تقولتات دما أتم بهم سعوديان إيرانن نشوعات عمتات دسكيل وزنبر الزمدنان أب مجابيت نيزع عمت بمونغونيا تشاينا ناب نور كمل سو كم زخالان تعات يزنبر إنباستاتن كم زخفتن زذكريهم روسيا نابلو مع شومونت نحاس أبزوج حاليتين نقداوي مأكل كتما موسكو على ما نزجبر متقعد سب ألبو نفرتي يوكرين كم زبر عنت منستر مكل خالد هاجر أفليتهم المنستري أب مجلسي يوكرين بركت زبالة سب ألبو نفرتي بموفر نتي سماي تكاس نساتات زركبو كباب على ما زجبر متقعدو كانت كايدت على ما كي وقع كم زبر عنه أرديوم بعد تغلطن حسون قبل عليك تمام موسكو نستخيرت مساسة لمدقعتي يوكرين كم زبر عنه المنستري محبارو أفليت اللوم كملت قبري نايزي يوكرين وشت مريت روسيا تكايدو زلا مدقعتات روسيا ختما كيفن كالوت كتماتات يوكرين بمسايلات كم التتكعيز حبر يوكرين بجزوف نيات وارن نواتن دقف حجرات معراب تدفئة قبل على روسيا ملسة مدقعتو كانت فتنت فركم زي ترخبو يزقلت روسيا قون نتي كاب 14 كساب 20 حسا كتما مسكو تأنقدو زلا تاشعي هاقراو مرئيت أطوار كل تشعين 23 زغربتو أب كوينات يوكرين زمارخوتو أطوار وتهدراوي إنوات حاقرات معرب أقالبو بتحت معكنات زينان سحيبوم اتي كاب بارك حربنياتات نمرئيت زغربة زي تمارخ أطوار سرحات أمريكا بريطانيا أستراليا جرمن فرنسان كالوت أبال حاقرات كيدان سمين أتلانتيك نيتون تانكتات دروعات مكاين كمون كالا أطوارن وتهدراو ناوتن يركبون إذا كم زيلون كله روسيا أبتصلات من معبال زمناوي وتهدراو أطوار عمزجيباتون زلا جسجاس سنت أبارا أب جبراو كينات تفتينو بقعة استرجاجت أطوار ميكس 35 اتركبن زمناوين نفرت كينات 7 ألبو نفرتي زمناوين تانكتاتن دروعات مكاينن كم أون زد تفلالي وتهدراو نوات نمرئيت أقرب اللام أبزي مرئيت لعلي حدشحن حموش ميتين كوباناتات مفرق أطوار روسيا كمون ناي تشاينا إيرانن بيلاروسن كابز ركبن شوعات هاجرات زتواتع 85 قداماوين كوباناتات فرياتن أقربنا اللوام بريزيدنت فلاديمير بوتين أب أهجراوي مرئيت أطوار كل تشحن 23 بزمل كتاب زهبا مجلتي أمانجو روسيان مشاركتان نزلوا التهدراون تتاون متحبات زدل المخانو حبيروم كبرات تعزبتنا زينة قدم الزامنا رس زينة هندقم
ሚኒስትር ሕርሻ ዞባ ማእከል ኣብ ሃገራዊ ፌስቲቫል ንጥፈታቶም ዘንጸባርቕ ምርኢት ኣቕሪቦም ኣለዉ። መንግስቲ በብግዚኡ ዘእትዎ ዘመናዊ ማሽነሪ ሕርሻ ኣብ ኣሳልጦን ኣድማዕነትን ዓቢ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ተገሊጹ። ቤት ጽሕፈት ሓማድ እዝባሳወን ላዕለዎት ትካላት ትምህርትን ስልጠና ምሕደራን መሪሕነትን ወዲቡ። ምዕዛዝ ዝምድና ስዑድያን ኢራንን ኣብ ምርግጋጽ ሰብኣዊ ፀጥታ ኣገዳሲ ተራ ይጻወት ከም ዘሎ ተገሊጹ። روسيا نقداو مأكل كتما موسكو علما نزقبر متقعد سبع ألف نفرتي يوكرين كم زبر عنت أفريقيا. أبا هجراو مرئيت أطوار كل التشحن عسران سلسن روسيا أبكينات يوكرين زمارة فتو أطوارن وتهدراو نواتن نمرئيت أقربان. حافظ شاونا الساعة زينا ومستنادونا أبز تزازي ملون سلمك بتالكم أنا مسجن بروح معلتي.